سلام كما يعلكم زي خبركم تعاتلتي زي وترو أبز ساعات زي زغار بالكم مدب مخراوي زتيو زي مدب زي بغتا زي في النوقينو تليفون بمدوال بغتا نعدمو مع جايش تتاتي هنري تتاتي تقربلو مدبي أبز وان زي بمخنيات كورونا فيروس يكون كالي إحمامات مس حكيمات زهلونا ركب زيادة عزيزو كم زلو فلوتيو زركب زي تصبق نخون زقاتم تساقمات دما نخيه اللو ويد ما فتح نخيه اللو انتاي كجبار زلو ركب تحكمين حكيمن ويد ما تقلقالن عقلقالن كم يكخون اللو زبل زعبين عن لومي قريبنا لكم زلنا حدا سبنا بحكمنا بزخد اللو وان حكيم عم زرق اللو وان انت عينت ركبي كله زلو انت عينت مدبها هالي كله زلو زبل زعبا علينا لنا أبز قد دايزي حسابو كهبنا مقراوي ذات عديمنا يزلنا دكتور يسيف يوهانس سبيشاليست مطبحتيو دكتور عدمان أخير كاب مصاكا عزي مسكنكا انتايو أقداس النتو عبد منغو تحكامن حكيمن تصبق ركب مهلاو مجمرة عدما سلاز غوركم لي نزقات عم سلاز فتاركم لي مسكن نابتحتون مخد أمانغو حمومن تحكمن ويك أمانغو تقلقالين عقلقالين دلو ركب صبوع مخان نتوزيت ويناتي علامة مرخب يوم نمعواتي زحقز أمانغو تحكمين حكيمن دلو ركب في اللعب حكمنا نايت عنا زقامي ويك عني مستعنا تتحازي حتوي مستعنا تتحازي حتو حمام كون نخل كال عقلقلات كون نخل باتي زقبون ببلوتن عوتن زخنا مقد كعما من دحر كينو تقلقالي حيزوخ ما تزقبوا وي كمالو زقبوا نغرات الله اقلقالي حيزوخ ما تزقبوا وي كمالو زقبوا نغرات الله يعني كلتي وحدات بكاني بمعره نابتي قداي ممزع ناتي وزيت عوتو قبرو مالتي هذه نايك تحكمين حكيمن وي تقلقالين اقلقالن في اللعب مويات عنا ندحر بقون علبانا بتصبق تبقصو تعقستن ندحر ملوك مياوين سنة مقباران أكايدان ندحر تراخيبهم اتي وزيتو برقص حمام تخوينو مولوت عنان مركب كال أقلقلات عنا ندحر كوينو خاني بولوت زخونا أقلقلات عنا ركب خالي سلازي بغلتي وماغن في برزلو نقرات الله مالتي تحكمي وهي تقلقالن ولا حدا أكالي تحكم وهذا أقول قلت إنه ولا زلنا دما بكلتا مقيلنا كنرينا تقاتلتنا من الوقت حتى كلهم عدل كنومينا جن بحفش آخر ريان فلنا كابت مكروخان كابت ساينساوي من قدي أكايدان كنريان فلنا حدا سبنا بحكيم أبزغار ولا أوان انتايو كجبر زلوا انتايو تثبيت جبر بتي تحكمي ويتحكم كابت تحكمي زبيه نجارات تايو هو برقص حدي خمسة قدمنا زبلنا تحكمي ويكا قلقلو تحكمنا دلينا ناب هوسبيتالات ويناب زخونة كالت عنا زمات سب مجمع حيزوخ ما تزقبو دمت عنو قداين تاي ويكاني اتوانا خصوص دي وي اقداس وينو نابز حكمنا هجي ابزا داغزيا وي ابزا سعزيا حكمنا زحت تندلو قداين تاي خلالو وزع قزي سوات استفل عليه سمعتات كلهم خلي استفل عليه سمعتات اللهم مالت قن اتو قداينا بحكمنا يوم صوم الله ما تايكونا نالبات نحجتهم توزر لا قداي وي عزيا شكيراتو وي حكيم وي سوم بعلمويات عنا تدلين ادلين يبزي حاجز زبلالا قداي كتلو تخلي قدامنا نعات وايبا بقزي ب انتنسيتيز ولا وي كاتي عاقن باستفل عليه قال مسؤول تتحيز زخيد كنات وي ملكتات تتحيز زي قداي زي انا عيامتي نلاخذ لغلي زي عند حرامتي حكيم عجي كله عنفتو نابتي انتاي كون خل ما بقسنا زي يخيد مسؤول تتحيز زخيد نقرات كله بحرياوي حنت ملكت وي حنتي كنات رايت متسنه نالبات سعال نحريلنا بساعة زخيد رسني وقعات رحات كالوتون مخنا ملكتات كله خليهم قن سعال معاس جميرة معرخ اندي اتا سعال هجتي ناتا عامي نامنت مدقاس تخلعني كاترون قصاص كسرح قالكم نحل نزيعه قليصه شو مسؤول تحيز خيد كاله ملكتات نتليو حكيم تحت تصبوت زي كوينو تحكمي اذن علاني توانا زمصن زي ግን مسؤخا اذن يراين له حجي نتحكم اتا
ዘምጻት ወይ ነታ ናብ ሕክምና ዘምጻቶ ጉዳይ በመውሰድ እንታይ ክኾን ክእል መበገሲ ኣብ ምንታይ ዘሎ ትጸገም ዝብል ኣንፈት ሒዙ ሓስብ ሕቶ እንዳሰምዐ ወይቲ ሓሳብ ናይቲ ተሓካማይ እንዳሰምዖ እንከሎ ምስኡ እቲ ሓኪም እንታይ ይድገብር ደሎ ሕጂ መበገሲ ኣበያ እንታይ ክትከውን ትኽእል ባክቴርያ ክትከውን ትኽእል ቫይረስ ክትከውን ትኽእል ካልእ ክኸውን ይኽእል እንታይ እቲ መበገሲ ኢሉ ይሓስብ ዘሎ ሕጂ እታ ምልክት ምስ ተነግሮ ምስኡ ተተሓሒዙ ዝኸይድ ምልክታት እንከላይ እንድሕር መፅኦም ሕጂ እቲ ሓኪም ኣብ ሓደ ውሁድ ዝኾነ ስእሊ ይበፅሕ እሞ ንዑ እዚኣ ክትከውን ትኽእል እያ ነዚኣ ግን እዚአን መርመራ ክገብር እዚአን ኢሉ ሕጂ ኣብቲ ዝኸይድ መስርሕ ኸይድ ኣብ ገለገለ እዋናት ዘጋጥም ፀገማት ምስ ኣምልእ ክነብል እቲ ዘምፀአ ጉዳይ ሰዓል እቲ ተሓካማይ ወይ ተገልጋላይ ግን ምናልባት ንብዙሕ ግዜ ምስኡ ዝፀንሐ ቃንዛ ሕቆዲ ወይ ካልእ ቃንዛ ከም ዋና ጉዳይ የምፃ እሞ ሓኪም ኣንፈቱ ቀይሩ ናብ ናይ ቃንዛ ሕቆ ዝምልከት ነገራት ምስኡ ዝኸይድ ነገራት ክሓትት ይጅምር ወይ ምስኡ ዝኸይድ መርመራታት ክገብር ኣብ ኣእምሮ ሓስብ ሕሙም ዘምፀኦ ጉዳይ ሰዓል ሓኪም ዝኸዶ ዘሎ ኣንፈት ቃንዛ ሕቆ ሕጂ ኣብ መንጎ ዘይምርኻብ ናይ ክልቲኦም መፅእ እሞ ሕሙም ኣይሓግብን ሓኪም ሞይኡ ዋላ ሓንቲ ኣብ ተግባር ኣይወዓለን ምክንያት ነቲ ሕሙም ምሕጋዝ ስጋዕ ዝኾነ ንሕሙም ኣይሓገዞን ሕሙም ኣይዓገበን እቲ ውፅኢት ከዓኒ ባዶሽ ክኾን ኣብ መንጎ ከዓኒ ሕሙም በቲ ሓኪም ኣይዓግብን ሓኪም ከዓኒ ምናልባት ናቱ ስምዒት ከምቲ ዝድለያ ማለን እዚኣ ሓንቲ ካብተን ዘጋጥማ ፀገማት እየን እዚ ሕሙም ወይ ተሓካማይ ሒዞ ክመፅእ ዝግብኦ ንፁር እቲ ዘብፅኦ ዘበግሶ ዋና ምክንያት ምስኡ ተታሒዙ ግን ቅድሚ ሕጂ ፀንሐ ከምዚ እውን ኣለኒ ኢሉ ከም ሓሳባት ወይ ከም ተወሳኺ ሓበሬታታት ንሓኪም ክሕብሮ ፅቡቅ እዩ ኣብ ገሊኡ ክትሓዝ ይኽእል ኣብ ገሊኡ ዘይተሓዝ ነገራት ክኾን ይኽእል ናይ ተሓኪም ጉዳይ ይኾን ሓደ እዩ ካልኣይ ምናልባት ገለገሊ እዋናት ዘጋጥም እንታይ ሕሙም ወይ ተሓካማይ ቅድሚኡ ናብ ካልእ ሓኪም ወይ ናብ ካልእ በዓል ሞያ ኸይዱ ነይሩ ክኾን ይኽእል እዚ ተሓካማይ እዚ ናብ ካልእ በዓል ሞያ ኸይዱ ነይሩ እንድሕር ኮይኑ እሞ መድሃኒታት ተዋሂቦ መርመራታት ተገይሩሉ ገለ እዛ ሓበሬታ እዚ ነዚ ሕጂ ዝርኢ ዘሎ ወይ ነዚ ሕጂ ናብ ቀሪቡሉ ዘሎ ሓኪም በዓል ሞያ የድልየ ናይ ግድን ኣይኮነን ክልተ ሓካይም ሓደ ዓይነታት ሓሳስባ ክህልዎም ግን እቲ ቅድሚኡ ፀንሐ ሓኪም ዝገበሮ ምርመራታት ዝሃቦ መድሃኒታት ኣድላይ ኣብ ገለ እዋን እኮ እታ መድሃኒት እቲኣ እውን ክትከውን ትኽእል እያ ምናልባት እቲ ተሓካማይ ኣይዓገበላን ወይ ኣይተሰማዓቱ ወይ ቀልጢፉ ወይ ብዝተፈላለየ ምክንያታት ነታ መድሃኒት ኣይዓገበላን ወይ ኣይሓወኹን ኢሉ ይኹን ግን ነቲ ስዒቡ ዝመፅ ዘሎ ሓኪም ግን ተድልያ እዚአን ምርመራ ገይረ ነይረ ቅድሚ ክንዲ ዝመዓልቲ ወይ እዚኣ እዝን ዚ መድሃኒት ከተዋሂቡ ነይሩ እቲ መድሃኒት ተተኸኢሉ ባዕሉ ተዘይኮይኑ ከዓ ንዑ ዝተኣዘዘ ወረቐት ንክንዲ ዝመዓልቲ ከወሲደ ግን ክምልእ ክእል ሕሸንን ወይ ከም ዝኾይነ ወይ ከም ዝኾይነ ሕጂ እቲ ዝርኢ ዘሎ ሓኪም ነቲ ቅድሚኡ ዝረኣየ ሓኪም ደጊፉ ዲኸይድ ኖ እዚኣ ስባ ከምዚኣ ትኸውን ዲ ሓይሽ ክብል እዚኣ ገዲፍና በዚኣ ክንኸይድ ዲ ክብል እዚ ሕጂ ኣብቲ ዝረኽቦ ዘሎ ኣካላዊ ምርመራ ኣብቲ እምቶ ዝኽእል ላቦራቶሪ ናይ ካልእ ምርመራታት እንተደሪቱ ተመርኪሱ እቲ ናቱ ዝኾነ ፍወሳ ወይ ናቱ ዝኾነ ምክሪ ክህብ ክእል ስለዚ ሕሙም ሒዝዎ ክመፅእ ዝግባእ ሓደ ዋና ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ዘምፅኦ ጉዳይ ካልኣይ ቅድሚኡ እንድሕር ዝኾነ ምልክታት ነይርዎ ኮይኑ ወይ ተራእየ ነይሩ ናብ ሕክምና እንድሕር ኮይኑ ዝወሰዶ መድሃኒታት ዝገበሮ ምርመራታት ምስኡ ምናልባት ምስኡ ዝኸይድ ብዙሕ ካልኦት ነገራት እውን ህልውና እውን ነዚአን ኩለን ነገራት እየን ብንፅህና ብቐንዕና ሒዙ ክመፅእ ክእል ኣለዎ እቲ ተሓካማይ ሕጂ ነዚአን ሒዙ እንድሕር መፂኡ ሓኪም ከዓ ከም በዓል ሞያ ዝግብኦ ነገር ፈሊጡ ነቲ ገብሮ ዝግብኦ ነገራት እሱ እውን ክገብር ኣለዎ ኢላ ንሓስብ ስለምንታይ ገለ ኣብዚኣ ንኣብነት ከምዚ ትብሎ ዘለካ ፅቡቅ ሓበሬታ ወይ ንፁር ሓበሬታ ክህብ ኣለዎ ነዚ ዝሕግዞ ነገራት እንታይ ክገብር ዘለዎ እቲ ተሓካማይ ኣቐዲሙ ኣብ ግምት ከእትዎ ንኣብነት ክጠቕሶ ፀኒሕካ ኣቐዲሙ ዝተረኣዮ ኣብ ግምት እትዩ ክሕብር ከም ዘለዎ ናብቲ ሓኪም ኣብ ቅድሚ ምምፅኡ ከማልኦ ዘለዎ ነገራት ኣሎ ዲ ንኣብነት ብፅሑፍ ዲ ሒዝዎ ክመፅእ ዘለዎ እቲ ሕማም መዓዝ ከም ድጀመሮ ክፈልጥ ክሳብ ክንደይ እቲ ሓበሬታ ኣገዳስነቱ ነቲ ሓኪም እንታይ ዓይነት ሓበሬታ እዩ ዘገድሶ ብርግፅ ሕጂ እንታይ ኣብ ገሊኦም ሕሙማት ብጣዕሚ ዘሕጉስካ ሕሙማት ኣለዎ ነፍሲ ወከፍ ትስምዖም ስምዒት ኣብ ወረቐት ፅሒፎም ሊስት ገይሮም መዓዝ ከም ጀመረት ከመይ ዓይነት ከም ዝኾነ እቲ ናቱ ሓይሊ ወይቲ ንኣብነት ቃንዛ እንድሕር ኮይኑ ክንቀሳቀሰኒ ይክእልና ኣሎ ወይ ከደቅሰኒ ይክእልና ኣሎ ረስኒ እንድሕር ኮይኑ በቃ ዳርጋ ብርሃፅ ከም ዝኾይነ
كوفكون كبلاي كالكون نفاس تعشون قال عجي بمن تصور متصور سبعة الله بصحف صباح انت ارتخيله تخيل لكن بقالون حزوا خون خل فلا جزء زي وسدن حركونات كوينو حدش وانا وحتى روان سرعي نقرات نحر كوينو قال حكيم كنا جدا على تنساعتنا هذا اللي نقول إذا قد ما حدا محل تجميرة قد ما حمشنا محل جميرة قد ما حمشنا محلتن قد ما حمشنا ورحن في اللي علونا حكيم يعني أتوت خناتاتنا يتعمام أبتهتوت ويا حدش نقر كون كله أبتخاني جزء زوا سدا أجي زي كل يوم ما بقى يوم تأيو عبز بالحج حكيمنا قدني في اللي تبلا نقر كحس حمشنا ورحز جبرة سعلن حمشنا محلت جبرة سعلن ببين ما بقى خلو قليل كحسب حكيم كنا معناته زي حتصير جزء حمام زمزو بكتيريا وي حتصير حمام زمزو ولا فيروس كلا حموش تور عز جبر حمام بيسعى الكون خل كلا عينت مس صراحة تحيزو وي مس كلا مس أزمات تحيزو مس كلا تكون خل هجزي أتي حكيم أبتم مسرح تاريخ عند تنقر خلي كحسب زي جمر أنت أيتي ما بقسي أنت يكون خل هجي التاريخ غزل أنت حكيم كأتنتنو غزل تتنتنا ناب مدام دمتنا مبزحنا يتحكم التحموم ناس زرسمو على نجارات المقلاص أمو دات حجي اتي حموم تاريخي يجي له خود انقله حكيم درو وسنات حمومات يوم كون زغول زربا ما بقى ستات وي مخنياتات زيم نزا سعل زيان كون خلي يلو قمت وسيد الله شعو نابت قد حري زغطل شو اكلهم المرخيت كقدد شو ابتا اكلهم مرهاني سوزريا وي زعزبو زستمللو نغرات كاخوس خلو حجي حموم اب تقلقاله ابزي اون اجام كتلو تخلي ابتا اكلهم مرامس بت حكيم حدث ترسع نجر كله خلي ابت تاريخ نجر كله كلا كاني نعمنت حبطات علاتني ابزي اخات انزلنا زبلا نجر ابتا اكلهم مرات حكيم من البات زنقعوا الليل ندحر حسيبو وي راني لندحر حسيبو نو ابزي اون سمعنا الحكيم ابزي اون كم زي خمسه الى كان يرغن ايرا خيانمو وي حجي ازي حجي اتناتي امونغونا زلو ركب امونغوتي بعلميان تي تحكمين زلو ركب زياده ندغربون موداتا تانا صرت علامه قدمنا درسا تبعنا علامانا محواينا يتحمومي نحر حموم حوي حموم تقلقلو رابحو صبو حكيم اقلقلوت يبو رابحو تودع حجي نمحواينا يتحموم من اركينا تا تاريخ ولا عبغزي تاريخ منقارهم ولا بجزء أكلهم مرة زقبروا له وأنت تاريخ كتنقر كتقول له أبزي راسي عزاني حزيات من الله تعالى أبزي عم زي لكان يرى عراقان دالهم راسي كعده ولاس بخال ما قد تراك از حجي أمون قلنا نفترو زمدنا ويركب ندحر قنع كينو نعوت ويكأني نتي أمود أتشتونا نبلو محواي وي متعينيتي حموم سيزدكم تقلقالي بتخانا متن نتأخوينو نتسمع سمعتات بمنزرتي جزين حيلنا يتونتات أن مستقدمنا دبلنا وأدمي زوسر مدانيتات تقرر الحكمناتات سمع سمعتات كالوتن نقرات وسيو نتي حكيم الدحر قال لي تلو تحكيم حجي كم تقدمنا دبلنا نتمسرح خاص وندد لي نقرات كمالك قدادي ويكا يقبل مالتي ኣብዚ ዝመፅእ ሕቶ እንታይ እዩ ገለገለ ሰባት ነቲ ሓኪም እንተዳ ክነግርዎ ኮይኖም ወይ ክሕብርዎ እንተዳ ኮይኖም ክስከፉ ይኽእሉ ክሓፍሩ ይኽእሉ ወይ ድማ ካልእ ግምታት እውን ክህቡ ይኽእሉ ነቲ ሓደ ሓኪም ከምዚ ነጊረየ ነይረ እሞ ድሓን ዚ ሓኪም እስኪ ከም ብሓድሽ ይረኣየኒ ከይነገርክዎ ፀኒሐ ሙሉእ ብምሉእ እዚ ይፈትሸኒ ከየጋግዮ ዝብል ነገራት እውን ክህሉ ይኽእል كمي ختحت له انتي طلوا له وقت وتصيت زي برقت عجي انت حدا بعلمويا كابت خاله بعلمويا استفلي بزح غزي حجب كلتا حكايم ويون حدا حكيم ولا ابتفلها لي اوان استفلها لي عنت نقرات كله خلي حدا حكيم كان ابزي تمال الرئيس لهم دا خميلو خنزيل نون دبها نقر ماتيكو تكوناتي زي حجي نا هذا سب نا هذا نا يسب كونات عمره ويستفل عليه نقرات ويكأني تمال دير يا أنفت حجي ترى تاخد كون تخلي أساس هذا حكيم كمان سي تمالن لو من في الليلات كله قدف كلت تفل عليه حكاين استفل عليه ناتهم تعذبتي تموكرو كله زلهم حكايم سازي تمال نجيران يرانا خال حكيم ولهم بعلو خفلت على كأن كي جاجيم أنسي زي نو كومز بعد نجري تمال تنجيرو لهم وانت دقم
መዛሕቱ ግዜ ሕጂ ታ ዓላማና ክንሓውዲና እንዳለና ተሓኪሙን ኣገልጊለስ ተዓዊታ ዲኽብል ዝደልደሎ ስለዚ ተሓበሬታ ብምልእታ ነቲ ዝምልከቱ ሓኪም ክትንገረላ ብምልእታ ትማሊ ዝተገርበት ከይተረፈ ኣብ ገለ እዋናት ከም ዝተባሃለ ፀበል ሰትዩን ዝመፅእ ሰብ ኣሎ ሓኪም ፀበል ምስኡ ይተሰማምዓኒ እሞ ኣይነግሮን እየ ዝብል ስምዒ ግን ኣይኮነትን እታ ፀበል ሳዕቤን እንተልይዋ እቲ ሓኪም ፈሊጡ ከዓልያ ምእንቲ ወይ እውን እንድሕር ጠቃሚት ኮይና እውን እኮ ክመሃረላ ሆን ዝግብኦ ነገር ክህልዎ ክእል ኸውን እቲ ሞያ ሕክምና እንቲ እትን በበይን ዋላ ኣንፈት ይኹን እምበር ኣሎ እኮ ገለ እዋና ስለዚ ኣነ እንታይ እዩ ዝብል ሕሙም ሒዝዎ ዝመፅእ ዘለዎ ፀገማት ትማሊ ይንገር ኣይንገር ብዘየገድስ ሒዝዎ ናብዚ ሓኪም ዝክመፅእ ኣሎ እዛ ሓኪም ዝሃ ከም ጀማራ ይኹን ዋላ ከም ቅድሚ ሕጂ ተራእየ ነይረ ግዙሕ እዚ ሕጂ ዘጋጥም እንታይ ትማሊ እውን ተራእየ ነይረ ኢሉ ወረቐት ዘምፃልካ ሰብ ኣሎ እተን ወረቐት ኣብዚኣ ፅናሕ ሕጂ እንታይ ይስማዓካ ዘሎ ንገረኒ ተቐዳሚት ክትኮን ዝግባእ ወንሰ ሕጂ ንገረኒ እንታይ ኣሎ ከምዘሎ እዚአን መርመራ ኣብታ ናይ ኣካላዊ ምርመራ ጌርካ ምስ ወዳእካ ሽዑ ናይ ላቦራቶሪ ውፅኢት ዝዝዲ ዝግባእካ ነቲ ዝተኣዘዘ ዲኻ ክትጥቀመሉ ሽዑ ነቲ ወረቐት ዝተገብረ ርኢኻ ይድገም ድሕር ኮይኑ ትደግሞ ዘይድገም ዘየድሊ ድሕር ኮይኑ ንዑ ትጥቀመሉ ብናትካ ኣንፈት ዘይረኣኻዮ ካልእ ተወሳኺ ኣንፈት ርዩ ትቅድሚኻ ፀና ሓኪም ዝረኣዮ ተልዩ ትጥቀመሉ ትኽእል ተኾንካ ትጥቀመሉ ሽዑ ነቲ ሕሙም ዝሕግዝ ነገር እስኻ ናትካ ተንፍት ስለዚ ሕሙም ወይ ተሓካማይ ቅድሚኡ ናብ ዝተረኣየ ሓኪም ዝነበረ ኣንፈት ነዚ ሕጂ ዝርአዮ ዘሎ ሓኪም ኣንፈቱ ቅይሮ እሞ ገለ ዝበሃል መብዛሕትኡ ግዜ ኣይጠቃምን እዩ ኣነል ምናልባት እንታይ እያ ትማሊ ዶክተር ክስቶ ርኡ ነይሩ ሞ ከምዚ ኢሉ ኖ ሕጂስ ኣይኮነን ተገዳሲ ተገዳሲት ነገር እዝን ፀገም ኣለኒ ትማሊ ግን ተረኣየ ነይረ እና እታ ናይ ትማሊ ተረኣየ ኣብታ ግዜ ክንጥቀመላ ኢና ሕጂ ግን ዝን ኣሎ ዝን ተዋሂብኒ ዝን ለውጥ መፂ ዝን ለውጥ ኣይመፀን ሓበሬታ ነዚ ሓኪም ዝተድልዮ ነዚኣ ተጠቂሙ ከምታ ዝቐድበልና ካልኣዊ መርኡ ገይሩ ሽዑ ዶክተር ክስቶ እንታይ ኢሉ ስለዚ ፍትነት ክህልዎ ኣሎ ሙሉእ ሓበሬታ ክህል ኣሎ ኣዝያ ገዳሲት ነገር ግሉፅነት ኣብ መንጎ ሓኪምን ተሓካምን ኣብ መንጎ ኣገልጋልን ተገልጋልን ክህሉ ኣለዎ ምስ ድመፅእ እቲ ሓኪም ይእዝዝ እዩ ሓደ ትእዛዛት ህቢ መድሃኒት ክእዝዝ ይኽእል ወይ ክግበር ዘሎ መርመራታት ክገብር ይኽእል ናይ ምርዳዕ ዓቕምና ከዓ ይፈላለዩ እቲ ሓደ ነቲ ሓኪም ክትሰምዖ ከለኻ ብልክዕ ተረዲእኻዮ ክትከይድ ኣለካ ማለት እዩ ፍሉጥ ነገር እዩ ኣብዚ እንታይ እዩ ክገብር ዘለዎ ሓደ ተሓካሚ ነቲ ጉዳይ ብግቡእ ተረዲእዎ ካብቲ ሓኪም ክፍለዎ እንከሎ እቲ ሓኪም ዝበሎ ብግቡእ ከም ዝተረድኦ ኣረጋጊፁ ክወፀሉ ዘለዎ መንገዲ ከመይ እዩ ብርግፅ ኣዝያ ገዳሲት ነገር ከማን ሕጂ ብዛዳት መድሃኒት እቲ ሓበሬታ እዩ ብዙሕ ግዜ ሕጂ ኣብ እንታይ ከም ዝበሎም ዘይፈልጡ ሕሙማት እውን የጋጥሙሃ እንታይ ኢልኒ ነይሩ ዓይነት ትብሎ እታ ዝዓበየት ፀገም ምናልባት ኣብ መንጎ ክልቴና ዘላ ክትፀብብ ኣለዋ ኢለ ዝኣምነላ ተሓካማይ መድሃኒት ጥራይ ኣይኮነን ክወስድ ዝመፅእ ናብ ሓኪም ዝዓበየ ምኽሪ ክወስድ ሓበሬታ ክወሃቦ እዩ ክመፅእ ዝግብኦ እቲ መድሃኒት ኣገዳሲ እዩ ካብ ኣገዳሲ ስለዝኾነ እውን እዩ ዝወሃቦ ግን እሱ ጥራይ ኣይኮነን እቲ ፍወሳ ክበሃል ከሎ ፈውሲ ንዕና መድሃኒት ዓይነት ጥራይና ንሪአ ፍወሳ ግን በቲ ምኽርን ማዕዳን ዝዓበየ ነገር እዩ ንኣብነት ክግበር ዘይግብኦ ሕማም ሽኮር ኣለዎ ሓደ ሰብ መድሃኒት ናይ ሽኮር ብመልክዕ ካኔናሆን መልክዕ መርፊ ክወስድ ኣለዎ ኣገዳሲ ንሕማም ሽኮር ግን ከይገድድ ድዩ ከይብርትዕ ድዩ ወይ እቲ መድሃኒት ተወሲዱ ክግበር ዝግብኦ ነገራት ሰይን ኣብነት ንበል መድሃኒት እንደወሰደ ምግቢ እንድሕር ወሲዱ ብሰንኪ ዋሕዲ ሽኮር ንሓደጋ ሞት ክቃልዕ ኽእል ሰብ ስለዚ እታ መድሃኒት ኣይኮነን ሕጂ ታፀገም እታ ምስኣት ከይዝግባእ ምኽሪ ዘይምጥቃሚ ሕጂ እታ መድሃኒት ኣገዳሲት ማዕሪኣ ወይ ልዕሊኣ ኸኣኒ እታ ምኽሪ እታ ማዕደን ኣገዳሲት ስለዚ ሓደ ሕሙም ነቲ ሓኪም ዝህቦ ምኽሪ ብቅቡእ ፀኒሉ ክሰምዕ ክኽእል ኣሎ እንተዘይተረዲኡ ኸ ክሓትት ኣሎ ኣብታ ቦታት እያን ነቲ ዝምልከቶ ሰብ ኣብ ደገ ወፂኻ ንኻልእ ሰብ እንታይ እዩ ዝበለን እንታይ ማለት እያ ከምዚኣ ገለ ኢልካ ትረኽቦ መልሲ ወይ መልሲ ዝመስለካ ምናልባት ሓንሳብ ጌጋውን ክኸውን ንኽእል እዩ ምክንያቱ ትናሓቶ ደልና ሰብ እቲ ዝምልከቶ ድዩ ዋላ ዘይምልከቶ እፈልጥ ድናዮ ብሓቂ ኣይፈለጠን እሱ ኣይፈልጣነ እዚ ኣይትምልከተን እያ ባህላይ ድዩ ዋላስ ንኹሉ ዝመሰሎ እዚኣ ከምዚኣ ገለ ባህላይ ገለ እዝታት ናብ ዘይተደለየ ኣንፈቱን ኮስተናሳ ዝኽእል ኩሉ መዓልቲ ኣዝያ ኣገዳሲት ነገር ሓኪም ዝህበካ ምኽሪ ፀኒልካ ምስማዕ ዘይተረዳእካ ኣብታ እዋን እያ ነቲ ሓኪም ምሕታት ምናልባት ኣድላይ እንዳር ኮይኑ ምስ ወፃኻ እውን ክመፅእካ ኸእል ኣብ ገለ እዋናት ገለ ሕሙማት ኣለዉ ብጣዕሚ ዕቱባት ዝኾኑ ሰባት
ولا جزء مسكدو تليفون دويلا زي خمسة أزبل كان سكنا أتداوي زي خمسة سي بجوبو ريحة كاد الله ولا استجاجي كم زي الكان يركع قال لي لهم زحتو حماتو نقاط مهم طعم قداس نقرسي سلازي كل معلتي زوها بمخرن معدن اسمع كان مساعد تخيد انت نامنت قطرة دحر خندز مساء كان ريعينا تقول قال لي سب أي قداس اللاني قال لي سب نقلبت أما 8 كيلومترات ماتيو أنا حوي أجن نتا قطرة توهبتنن مسؤول زخيد مخرت اللي يقسم عن ماتي زول سبعة الله طعم حق صحج قال لي خابن صارخه بتعرف دغه هستال كوين خاني حرخل تسون مصع تباهيلو خا منالبات فجيم ديمصن بو غير تاش اجي استات امونغوتي تاغلغالن حكيم امونغوتي اغلغالن تاغلغالن دلو نازت بمعناته بزح غزي بزاخم مرادات عن استادلنا حكيم مولو سبا يكون منالبات زات سمرلا حكيم كم نفس كف مسحوم زغور وركب انداته مهارز خيت بعلمه كل معلت اب تمرت زله نفسه كف حموم ما مهرنايتي حكيم أبقى تقدل تملع أبقى بزي حد أنحت تقدل أبقى أوانات دير أخي عن فتريكا أبقى أوانات كله حجي حكيم كل ما عتي أبقى أسأل تمرتي زلوا بعلمه ينبري ود كوينس بقى أسوز بولا خم كله نجار ود ويكان أسو تمرت ودي وكل نجار زود أجيركا مساعدون عنس من الوقت أجا جاي خون خل جن تمهار حكيم تمهاري نعد مولو تمهاري كم نسوا كف مسحموم زجبرو ركب مسحموم زجبرو لزب عبل الحموم زواستو زقون يهون سجنتي نداتا مهارة زعبي نداتا مهارة زسسن سب بعد ميامبر ويسب مبري كم زود عبيلو تمرتي ترى أقول قلت تبع نفسب كم زي كانوا زي عم كنت تصدق له. طب دكتور من الوقت أرستي بزح كزارب زخيلي عبز زمت حد زعبان تيالو تصنيحنا نبتني ترى نايتي حكيمون كنري كنفتنينا جنابت تحكامي كم جبوديو كم مسألة لوديو أبز وان زي حدا تحكامي بزعب حكم إنه أنت أنا تحكمنا بنوصل كايد كم زلوا وأنت أنا سقمتات كوسات كم زلوا ريتون حسب كب بركز عجيتي سنة حسابنا يحكمنا عدم تاني يروح حكيم زبالك كاسمع عينت صغاء بقى زي أكبر نحت وهلا تقبر تراي السخاء يبل كان نحكا حسب ريتو دي ولا عينت كنت نيري قدم مس معبال بحبرات سبات مس تكنولوجي معبال لوم ونكت كلنا بإنترنت تقيد فلتات عب استفل عليه ناي ميديا اوتلتس من تلفزيون راديو غازيتا كل ازمت زلو حبريتات نتحمم اتي فلتاتون عامون انداغول بته نتحبرات سب زياده افلطو اندحبيه ابز خدل الاوان اتحكم انت تحكمن دارجا بفلطاتنا تقرارا بدرجه ناخذو ابز خدل دول الاوان حكيم نحمم اتزهبو دول حبريتا ወይ ትገብረሉ ሓስቦ ዘሎ ሕክምና ክሕብሮ ዳይደሎ እምበር ከገድዶ ይብሉ ኣይቲ ኣብዚ ሕጂ እዋን ብዙሕ ዝዕውት ነገር ኣይኮነን ምክንያቱ ኣይደሊኒ ክብል መሰል ኣለዎ ሕሙም ሓደ ካልኣይ ሙሉእ ኣፍልጦ ክህሉ ኣሎ እዚ ኢና ክንገብር እዚ ነዝን ሳዕብየን ክህሎ ኽእል እዚ ነዝን ጠቕሙ ኣሎ ንበልና እምነት መጥባሕቲ ግበር ኣለዎ ነዚኣ ትብሎና ሓደ ሕሙም متوحد النحر بركونا نمنتهي متوحدي يلوخ حتى تمثل الله أنا إذا حمام زخمزيو بمتوحد تراي دحوي بمدحانيت دحوي كونن ولا هنا عبد حمات نو بمدحانيت بخنينا يتحوين ده ولا نحبت در حبت بمدحانيت يتحوينا نو زي بمدحانيت يتحوينا زنزني تأمنوا تكون كتقال الله أمينو تراي قبل هذا الله مهنياتو أمو داتا توصيتكو أبت حموم دمات لوتي إمبري تحكم زوسنو وساني يكون وصيت تحمم ناتي تتعمل ناتي تحكيم زحبو عينت حكمنا اب نفسه ويا اكلات ويا اب سن عمره ويا بتي كل خناتو زم صلوتي تي عوت وي لوت نبلمبر تي حكيم كم جاء سلازبلس لازغبر يكون ابقل اوانات فصمكو انا زي اسد بمطبحت دحان تترفني او خلاخ تحوت خلي عليهم زخدو سبات مو بو غنتاتهم دم حي سبات كله خليهم زي مساعد زي محجنات ناتهم مرجعون عن يرمات بنصارو خانه نيوت حدغኛ زغونه ነገር አጋጢሞም ካኒ ንሞት ገጽ ዝወስድ ነገሩን ለጋጥሞም ማይሳን እዚ ሕጂ እቲ ሐኪም ከም በዓል ሙያ ምኽሩ ክባሎ እቲ ኮን አሎ ዝብሎ ነገር ክልግስ አሎ ነቲ ተገልጋላይ ተሐካማይ እቲ ተገልጋላይ ካኒ
برقص أبزي أخم قال إيتات ما زقبان تا أمارات إيتات قال حكيم أبزول حكيم مستبزول حكيم تماساسالي مويا دا هلوان برتفل عليهم حمو أبزي أستوهبتو مخرج خيتتعمل نبتي أخيدو حجز كحتة تخلي مسالي أبزي حجن رسم أنا أبزي أصل لتوهلا سيجبرا ما تاكونا أبزي أمتي أبزي أخيدو نا نعيت الرئيس زياس كابتا أقدمه زبالة سب فلي زبالة كم زياد سمعني مسناتو مريت أتخيط هنا نتخلي والله مخرج كم خلي ويكان تحكمتي نو تقدم يدوسرا وسنة قنعتها أنا وإن كما يتقبرتيلو وي مز حكيم قاصر وي نبتخيل حكيم نبتقدم إذن ورحم الله سغل إزعج مسل نايتي حموم أبتي سقبر فوسا عينتات ስለዚህ ኩሉ ኣብ ውሽጡ ዝምስምዖ ነገራት ብምሉ ናይ ነቲ ሓኪሙ ብምንጋር እዩ ዝኸዓ ክፈልጦ ዝኽእል ማለት እዩ ስለዚ ነቲ ሓኪም ዝያዳ ክፉት ክኾነሉ ክኽእል ኣለዎ ማለት እዩ ዶክተር ክንቅፅል ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ ኣብ ዘልዒልናዮ ዘለና ዛዕባ ርክብ ተሓካምን ሓኪምን ዘለኩም ሕቶታት ይኹን ርእቶታት بقطر تليفون 122454 كمان 122474 دويلكم دكتور يوسف يوحنس سبيشاليست مطبحتي تقربوا لتقوليهم تراني حكيم ابزي قرب تناخيف كايلخا دكتور انتايو كخون زلو ابز مدايزي برقت حجي تراني بعد مويا تعنا حجي انتايو كتصالي خمزي قدمنا دبلنا نالوات ملء هوات كات مهارة تمرت تلي حكمنا يدهون مهنياتو نسب حتى قلقل سب مالت كاني هذا كبور طعمي استفل عليه عينت وشتقوي عمراوي أكلاون منفساون محبراون بقطات دحازة طعم كومبلكس وخنا عينت فتراتي سب هجي النسب كتردو بقليل كم حكيم وكل نقرات فلدي حتى طعم خبير معان ردي يسازي كل ما عاد حدا بعلمويا تحنا ويحكم قصالي اب معباله اب منباب اب فلطات اب مصنعتي اب عبيتنا يامرو كل ما عاد امرو خفيت سنه فلطاتن عبيتن استخفت خون الله زي تقدمتي بعتا بحدا ناي بعلمويا تحنا خطول دلو بخلاي منالبات مس تقلقالي زلك ركب كم يكون الله حجت زعابي نجر انتي اب تقدمنا زبلنا تقلقالي ناس أخوينو حسابه قرب ندار كونس أقلقالس فشو زخنا قات حزو تلاك خاص زاربي خازب العينات كنات كفترون خلاله أنت زي كينو ندحر عطو مع زوغ فيتو دارجة همز كم زيت زارب عينات سقبر كنات ندحر تفاتيرو قل حموم النايم فرح سمعت الله معناته تحكمي حمام زبح النجار حزمتي الله زفرح نجاري ملي سوها أني بيتها أني من البعض زي مسات وزي سحاب نجار ندحر تقبله فرحي زيادة يعززمو ولا نونو دحاني ولا حنت زمصان خالو قداي نيري لون واسي ابقلون كم زي قدمنا دبلنا دوانا نغرو قديفو ابكال قدم حجي سمو نبر ولا حشو قديفو دولو نغرات كي ترفه عن فيتو نتي حكيمنا ابكال كوستو خيلي ويون كان سلاز حجي باقلقالي ويباتي بعد مويات عنا كفوت غنا قد ويتفحشو قد كللو عبرسيو جزيه خلانه وكل جزيه نتحكمه تا جزيه بعلاجي ساعات دقائق كيكون خلخن تا جزيه اسي مول تانيرو كميز قبره كان تاي حجي زي عجي بزيتهم مرحت دبالو حتى تطالو كم زخلك عادي خمس خلك عادي خصعب خلقن اما جمريا كن تاي زم كمي غيرو كان تاي تمامتي معناتك تاي تقمكا وين تاي قال جي تي حموم نتي حكيم وي نتي عقلقالي تاعنا إذن سمعنا خمس أجي إذن نحركب الكيلو بناعة شعو تسمع سمعتات بمولو كم زغلي سمع سمعتات كله نتحكم زدقمان زي دقمان تحكمي بعد يخنا فيه خطرفه زي تقم كتقمالي زي تقم كأني من البات ويا حجزني دولا خاني أبغى عليه سلازي زي أون تخليت أزي قداسيت نجارة بساس هاي درجة من البات عمي كانت حموم محتات نالت كالمحجي نحكمنا أنا حمام تاريخ اللودي كالمحجي زوجته مدحنيتات اللودي استاتونا عقداسي إن حدا قال تاعنا وين يبع المويات عنا كمالو أزقبونا قرات معناته قال إيه حمامات نعمنا عباي سعد زي شكر دلوس عباي سعد كحمم زلو تقولوا زل عليه قال أوانات نالبات أبنيشتي كنت ألعب بيلو دمت سب قال أوان زقات أماتني خم تاريخ نشيك على أنت عممت يا أبصنبا نعمة مفاسة قام كم زلوات حبر حكمنا هيدا
ኣካላዊ ምርመራ ታሪክ ከምኡ እዩ ኣካላዊ ምርመራ ክግበር ከሎ ነታ ሳምቡኣ ተራያ ሳምቡኣ ራጅ ተገይርላ ፈሳሲ ከም ዘሎ ይርአ ሕምምቲ ምስቲ ዝነበረ ሽዑ ዝነበረ ነዊሕ ዝበለ ዓመታት ገበረ እዚ ምስ ዓባይ ሰዓል ዝኸይድ ኩነታት ተባሂሉ ናይ ዓባይ ሰዓል መድሃኒት ጀሚራ እቲ ኩነታት ኣይተማሓሸን ሕጂ ዳሕራይ መሊሳ ናብ ኣይተማሓየሸን ሕጂ እንታይ ደስምዕ ሕክምና ይፈለጦ ነቲ ፀገም ዓይነት ሕጂ ሕምምቲ ሕጂ በቃ ዘውር ጀሚራ ማለት እዩ ከምዚ ትኸይድ ድሓር ገለ ምስ ሓደ ሓኪም ትረኸብ ሕጂ ክምርምራ ከሎ ነታ ክዳና ከምዚኣ ገይረ ሒዛታ ኣላ ሳምቡ ብድሕሪታ ክዳን ተኸፊታ ኣላ ሕጂ እዚኣ ከምዚ ሒዛታ እያ ክትፍንዋ ይደሊና ሕጂ እቲ ሓኪም ዝያዳ ሽዑ ክተኣሽሙ ተገዲስና እዚኣ ግደፍያ ድሓን እንተ ክዳን ብምልእታ ንውፅያ ትግብዎን ከምኡ እዩ ኖ ድሓን ኖ እዚኣ ክትክፈት ኣላ ምስ ተኸፍተ እቲ ፀገም ኣብ ጡባ እዩ ነይሩ ናይ ጡብ ሕበጥ ወይ ካንሰር ነይሯ እቲ ናይ ጡብ ካንሰር ዘምፅኦ ፈሳሲ ኣብ ምእካብ ኣብ ማይ ኣብ ሳምቡ ወይ ናይ ሳምቡ ኩሉ ኣንፈት ተቐይሩት እቲ ዝነበረ መንገዲ ብመንፅር ዓባይ ሰዓል ክኸይድ ፀኒሑ እቲ ናታ ኩነታት ግን ዳሽሚ ሕጂ እዚ እታ ግሉፅነት ኣይነበራ እንታ ሕመምቲ እቲ ሓኪም እውን ድሩትነት ኣብ ገለ ኣርዩ ማለት እዩ ጅናይ ክልተ ተኣሽሙ እቲ ሳዕብን ከዓኒ እቲ ሕመምቲ ነዊሕ ግዜ ነቲ ኩነታት ተኣሽሙ ሕጂ እዚ ኣዝዩ ሕጂ እቲ ሓኪም ነቲ ሙሉእነት ናይቲ ሞያ ክተግብር ብጣዕሚ ክስዓር ኣለዎ ኣብ ርእሲኡ ምናልባት ምስኣቲ ኸይድ እንታይ ኣብ ገለ እዋናት ኩሉ ሓኪም ኩሉ ዓይነት ሞያ ኣለዎ ማለት ኣይኮነን ኣብ ሕክምና ተኸይድካ ናይ መጥባሕቲ ሓኪም ኣለዎ ናይ ውሽጢ ሕማማት ሓኪም ኣለዎ ናይ ህፃናት ሓኪም ኣለዎ ናይ ማህፀንን መወለዳን ሓኪም ኣለዎ ናይ ካልኦት እውን ስለዚ ሓደ ሓኪም እውን ምስቶም ንኣብነት ኣነ ድርት ፍልጠት ኣብ ሓንቲ ክትህልዎ እንተሎ ምስቶም ካልኦት ብፅኦተይ ኣብቲ ዓውድቲ ዝያዳ ፍልጠት ዘለዎም እውን ምስቲ ሕሙም ነቲ ሕሙም ብሉፅ ውፅኢት ንክበሃል ተማኺረ ብሉፅ ውፅኢት ዘምፅኣሉ ኩነት እውን ክፈጥር ክኽእል ኣለኒ እዚ ከዓ ናይ በዓል ሞያ ሓደ ካብቲ ኣዝዩ ኣገዳሲ እዚ ከምዚ ዓይነት ነገር ከም ዘለዎ ምፍላጡ እቲ ሓካሚ እንታይ ረብሓ ዝረክብ ከምዚ ሓካይም ከምዚ ዓይነት ክኾኑ ከም ዘለዎም ምፍላጡ ነቲ ተሓካሚ ዝህቦ ረብሓ ምክንያቱ እዚ ሕጂ ጌርናዮ ዘለና ነቶም ቀንዲ ታርጌትና ዝኾነ ወይ ህዝቢ እንዲና ጌርናዮ ዘለና እዚ መደብ ሕጂ ከምዚ ምዃኑ ተሓኪም እውን ከምዚ ክኾን ከም ዘለዎ ምፍላጡ ነቲ ሓፋሽታ ይጠቕሞ እንታሽሚ እኮ ማለት ይስ ሕጂ ተሓካማይ ወይ ተገልጋላይ እንታይ እታ ተበግሶ ሕቶ ናብ ሕክምና ምኻድ ጥዕናዊ ፀገም ሕጂ ነታ ጥዕናዊ ፀገም ክፈትሓ ዝኽእል በዓል ሞያ ኣሎ ኢሉ ክኣምን ክኽእል ኣለዎ ሕጂ እታ ፖይንት ኣብኣ ክታነጥቢ እንተዘየለ መብዛሕትኡ ግዜ ሕጂ ኣብ ዝተሓት ሃገራት ኮኒ ወይ ኣብ ገሊእ ዝረአየኮ ሓኪም የብልናን ድብላ ተሓሳስባል ወይ ከምዚ ዓይነት ፍልጠት የብሎምን ከምዚ ዓይነት ክእለት የብሎምን ወይ የለን ተባሂሉ ብሕሜታ ወይ ብከምዚ ዝኸይድ ነገራት ጥራይ ነቲ ሰብ እውን ስክፍታ ወይ ፍርሒ ፈጥረሉ እዩ ዋላ ከይሓመመ እውን ንሓመመ ይኮ ኣብ ገሊ ኣይኮነን ሓሚሙ ወይ ጥዕናዊ ፀገም ኣጋጢሞ ናብ ሓኪም ምኻድ እሞ ከምዚ ፍታሕ ምእማን እቲ ዘይሓመመ እውን ኖ ከምዚ የለን ከምቲ የለን እውን ርእሱ የናውፅዩ ስለዚ ኩሉ መዓልቲ እቲ እዚ ከምዚ ምፍላጥ ነቲ ሕሙም ወይ ነቲ ዝበዝሐ ሕብረተሰብ ርግኣት ፈጥረሉ ምክንያቱ እንድሕር ተፀጊመ ክሓውየ እንድሕር ዝኾነ ዓይነት ሓደጋ ኣጋጢሙኒ ክሕከመ ክፍወሰ ከምዚ ዝብል እምነት ክህሉ ኣለዎ ሓደ ካልኣይ እዚ በዓል ሞያ ከምዚ ዓይነት ኣካይዳ ከም ዝኸይድ ከምዚ ዓይነት መስርሕ ከም ዝኸይድ ከምዚ ዓይነት ፍልጠት ንፍልጠት ክፉት ምዃኑ ምፍላጥ ንርእሱ ነቲ ሕብረተሰብ እቲ ከምታ ዝበልና ነፀብራቕ ናይ ሓደ ኣገልግሎት ጥዕና ወይ መስትያት ናቱ እቲ ሕብረተሰብ እዩ እቲ ሕብረተሰብ ንኩሉ እቲ ሕማቕን ፅቡቕ ናብቲ ጥዕናዊ ኣገልግሎት ይርኢ በንፃሩ ግን እቲ ጥዕናዊ ኣገልግሎት ከዓ ነፀብራቕ ናይቲ ሕብረተሰብ እዩ እቲ ኣገልጋሊ ናይ ጥዕና ንብሎ ዘለና ሰብ ካብቲ ሕብረተሰብ ዝወፀ እቲ ዝውሃብ ዘሎ ኣገልግሎታት ነቲ ሕቶ ናይቲ ህዝቢ ክምልስ እዩ ሕጂ ሕቶ ሓቲትካ ኢኻ ትምልስ እዚ ሕብረተሰብ እንድሕር ሓቲትዎ ነቲ በዓል ሞያ እቲ በዓል ሞያ ክምልስ ሕጂ ከም ዝበልና ከም መፅሓፍቲ ድዮ ገንዘል ካብ ካልእ ናይ ሕጂ እዚ እቲ በዓል እቲ ሕብረተሰብ ናይቲ በዓል ሞያ ክእለት ፍልጠት ተበግሶ ፍሕሹ ገፅ ገለ ምፍላጥ ኣገልግሎት ዝህቦ ኣካል ከም ዘሎ ምፍላጥ ይሕግዞ ካልኣይ ርእሰ ተኣማንነት ወይ ከዓ ኮንፊደንስ ትብሎ ነገራት እውን ኣዝዩ ገዳሲ እዩ ስለዚ ዶክተር ፅቡቕ ኣብዚ ድመፅእ ምናልባት ምስ ተሓካማይ ብዙሕ ግዜ ኣሰኒዎ ድመፅእ ሰብ ኣለዎ እንታይ ክኾን ዘለዎ ተርቡ እዚ
ሕጂ ኣሰናይ መብዛሕትኡ ግዜ ሕጂ ኣብ ሕብረተሰብና ፅቡቅ ባህሊ ኣሎ ተፀጊመት ኢሉ ምዕላይ ምሕጋዝ ምድጋፍ በይኑ ዝመፅእ ተሓካሚ ዳርጋ መብዛሕትኡ ግዜ ኣይትረክብን ኢኻ መብዛሕትኡ ግዜ ዋላ መንእሰይ ዓብዪ ገለ ምክንያቱ ኩሉስ ወይ መንእሰይ ምስኡ ወይ ኣብ ሰብ ምስኡ ኣሎ ገለ እዚ ሕጂ እቲ ሓደ ፅቡቅ ባህሊ ንዕና ክቕፅል እውን ፅቡቅ ኮይኑ ድስማዓካ ኣብቲ ሞያ ኮንካ ትረአ ምስኡ ግን ሕጂ ኣብ ገለ ግን ስክፍታታት ናይቲ ተሓካማይ እውን ትሪእየሉ ኢኻ ኣብ ገለ እዋናት ተሓካማይ በይኑ ኮይኑ ታሪክ ክህብ ደሊ ኣሰናየ ግን ምስኡ ኣሎ ሕጂ ይውፃለየ ከይብል እቲ ሕብረተሰባዊ ቋማና ከምኡ ይኮነን ሓኪም እዩ ሕጂ ክውስን ዘለዎ ማለት እዩ ሕጂ ታሪክ ኩሉ ትደልዮ ዲኻ ወይ ትደልዮ ዲኻ ወይስ በይንኻ ኮንካ ታሪክ ክትህብ ክብል ክኽእል ኣሎ ሕጂ እዚ ኣብቲ ዝበሃለሉ ህፃን እንተኮይኑ ናይ ግድን ወላዲ ካልእ ፍፁም ናይ ጥዕና ካልእ ናይ ኣእምሮ ፀገም ድዩ ካልእ ዘለዎ ፀገም እንተኮይኑ ናይ ግድን ዓላይ እዩ ክዛረብ ወይ ክሕግዞ ክግደድ እዩ ነቲ ካልእ ሰብ ግን ትደሊ ዲኻ ሰናይ ምሳኻ ከሎ ወይስ ክብል ክኽእል ኣሎ ሓኪም እንተተኻኢሉ እቲ ሕብረተሰብ እውን እቲ ፍሉጣና ናብኡ ኸይዱ ድሓን ኣነ በየኒ ኮይነ እቲ ሓበሬታ ክብሰ ዝደሊ ኣብ ደገ ፅናሓለይ ክብል እውን ትባዓት ከልዎ ወይ እውን ናብኡ ክንከይድ ፅቡቕ እዩ ሕጂ እዚ ምናልባት ኣብቲ ታሪክ ምሃብ ጀሚሩ ስጋዕቲ መወዳእታ ናይቲ ሕክምና እውን ክኾን ይኽእል እዩ ኣብ ገለገሊ ንሕና ነቲ ኣብ ታሪክ ምሃብ ድሓን ክህሉ ይኽእል እዩ ሕግዘኒ ምእንቲ ይብሉኻዮም ሰባት ግን ኣብቲ ኣካላዊ ምርመራ ምግባር ግን ኣላይ ናይ ግድን እንተዘይኮይኑ ክህሉ ብዙሕ ግዜ ኣይምረፅን እዩ ምክንያቱ ብዙሕ ናይቲ ውልቀ ሰብ ተኣሽሙ ዝኾነ ነገራት ምስ ዝህሉ እቲ ምርመራ በይኑ ኮይኑ ገበር ዳሕራይ ግን ሕጂ እውን ብወለንታ ብድሌት ናይቲ ተገልጋላይ ወይ ተሓካማይ እቲ ሰናይ መፅኡ ነቲ ተወሳኺ ሓበሬታ ዝወሃብ ድዩ ወይ ነቲ ተወሳኺ ታሪክ ተልዩ ክህብ ይኽእል እዩ ዝብኸምዎ ክረአ ትኽእል ኣብ መወዳእታ ዶክተር ሓንቲ ስላይድ ቀሪብካልና ኣለካ ልባዋን ሕብረተሰብ ትብል ንዓ ክንትንክፋ ኣዋ ሕጂ ለባዋን ሕብረተሰብ እንታይ ሕብረተሰብና ኣገልግሎት ጥዕና ብውልቂ ሓደ ንሓደ ክግበር ይኽእል ሓደ ንብዙሓት ክግበር ሓፈሻዊ ትምህርቲ ዝብሎ ሄልዝ ኤጁኬሽን ዝበሃል ኣብ ሕክምናታት ዝግበር ወይ ከዓኒ ከምዚ ሕጂ ንጥቀመሉ ዘለና ሓደ ንሙሉእ ሕብረተሰብ ምኽርን ለባዋን ማዕዳን ክህብ ይኽእል ሕጂ እዚ ኩሉ እንታይ እዩ ንምንታይ እዩ ትጥቕሙ እንተቐዲምና ዘለና ዓላማና ሕብረተሰብና ሙሉእ ጥዑይ ክኸውን ወይ ከዓኒ እቲ ናይ መስመራት ኣገልግሎት ጥዕና ንፁር ክኸውን እዩ ንኣብነት ኣብ ኤርትራ እንዳሪእና ኮይና ካብታ ዝተሓተት ማእከል ጥዕና ስጋዕቲ ዝለዓለ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኣብ ሙሉእ ሃገር በብ ኣንፈቱ ዳርጋ ካብታ ነፍሲ ወከፍ ዓዲ ነፍሲ ወከፍ ከባቢ ጀሚሩ ተዘርጊሑ ኣሎ ተጠቃማይ ሕጂ ሕብረተሰብና ቅድም ኣብ ተቐረቡ ዘላ ማእከል ጥዕና ወይ ዘላ ናይ ሕብረተሰባዊ ሆስፒታል ወይ ካዚ ኮሚኒቲ ሆስፒታል ትበሃል ካብኣ ኣገልግሎት ክጅምር ክኽእል ኣሎ እንተዘየሎ ኩሉ ሰብ እንድሕር ናብቲ ሃገራዊ መወከሲ ሆስፒታላት መፂኡ ጥራይ ክግልገል እንድሕር መሪፁ ወይ እንድሕር ናብኡ ጥራይ ከይድ ኮይኑ ግን ብመንፅርቲ ቁፅሪ ተገልጋላይን እቲ ናይ ኣገልግሎት ዝህብ ህዝብን እቲ ድሩትነት ናይ ካልኦት ብዙሓት ነገራት እቲ ኣገልግሎት ፅፉፍ ኣይከውንኒ ሓደ እቲ ሕሙምን ወይ እቲ ተገልጋላዩን እቲ ዝደልዮ ወይ ተገብሮ ክረኽቦ ዝግብኦ ነገራት ከይረክብ ይኽእል ወይ እውን ኣብ ነዊሕ ግዜ ዝተናውሐ ግዜ ነቲ ዝደልዮ ነገር ክረክብ ይኽእል እዚ ሕጂ ኩሉ ሳዕቤናትን ዘየድሊ ኩነትን ክፈጥር ይኽእል እዩ ስለዚ እዚኣታ ኣዝያ ኣገዳሲት ነገር ስለዚ ሕብረተሰብና ኣብዚኣ ነቲ ክትጥቀመላ ኣሎ ካልእ ሕቶ ሕብረተሰብ ብዛዕባ ጥዕና ነቲ ሰብ ሞያ ጥዕና ወይ ነቲ በዓል ሞያ ጥዕና ጥራይ ዝምልከት ብዙሕ ግዜ ሕጂ ኣብ ሆስፒታል ከይዱ ዘይረኸባ ሓበሬታ ወይ ሳዕና ሕቶ ሓበሬታ ኣብቲ ሕብረተሰብ ከይዱ ክረኽባ ዝፍትን ኣሎ ወይ እውን ንዘይምልከቶ በዓል ሞያ ዋላ ኣብቲ ጥዕና ኮይኑስ ብዘይትምልከቶ ንኣብነት ብዛዕባ መጥባሕቲ ትምልከት ነቲ ናይ መጥባሕቲ በዓል ሞያ ትምልከት ከላ ነቲ ናይ ውሽጢ ሕማማት ክኢላ እንድሕር ብዛዕባ ናይ መጥባሕቲ ሓቲትካዮ ናይ መጥባሕቲ እንድሕር ነቲ ናይ ውሽጢ ሕማማት ሓቲትካዮ ምናልባት ከተደናግሮ እውን ትኽእል ኢኻ ነቲ ሞያዊ ኣሽሙ ክኸውን ይኽእል እዩ ወይ እውን ደይምልከቶ ካልእ በዓል ሞያ ስለዚ እዝታት ሕጂ እቲ ኣዝዩ ክእለ ዝግብኦ ካልእ ሕጂ እውን ዘይነፀረ ነገር ተልዩ
تحت تمليس نابتي بعلمويا ويك نابتا تكالت عنا نابتا تملكت أكالها تملست الله نالبات قال بيلا بيلو زج أنه أنا قرأت في الله مزحجي نخدد لنا حمام فيروس كورونا بحال أزيو بيلا بيلو قال له خمسة دحر وسيلك خمسة دحر غيرك زين دحر ساتيخا ويزين دحر بلعك خمسة تخوني خمسة تخوني قال كالون خندز خمس خوينو خندز حميمو خندز مويت أنا تحجي نتي زج أنه ويون نت حبسب عبتين قد أتونا قراتون تغالى متن نابتقون حبريتا ذهب أكل تراي أنفيتك حبريتا خابو تراي بموساد ندحر تغاتاتنا زج أنه أنا قريب كان كبيلا بيلا ونزاتخون اتي حبرسبون بحافشو مولو النتناي أقولت عنان كركب خال دكتور أزينينا أنا مسكنك موداتات من اللغات سخنا قرنت زيلة كن زازم أوكي نالبات زوسخ نجار كابتا من زرتا رستي بزحب لينجن نالبات مسجانا يعني حجي سمويات عنا هل معلتين حزبي مقلقاليتي وانا علامة ان حزبي مقلقال ترخو ربح غاني مودات أقول تعبي طبعا نتفت حزبي عقبات نيت سرحيو تعنا نيت حبر سبي زي أزيو عبي في الجامعات ناينا نعملون نخدلون نجاري بزح جوان مس منزر فيروس كورونا مسوس تحيز مات حمام أب عالم وريد دلو قدات وريد دلو موتن مغزفتن كلنا نسمع دلنا نجاري أب هاجرنا حمام زي كابزات برجع طور حوينو أبزوش طور زنبر حمام تخيده مسرح ناي مكن خالون ملاين بمانجستن بتي حبرسبن بتي فلاي كابتهم سمويات عنا استدور أزي عبي نجار كم نبر ردي ناتو تيت نريادلنا وتري حمات دا واحدة تم اليوم نورو ناب حبرسبن نابتي سدران ملاسلو يتي تعنا نيت حبرسب توحصل له هناتات إذا غلو خون زغالة توم أبتقم قدما جنبار كوينهم حبرسب من حزبنا كنا قلنا زولو سمويات عنا عمولو حقر زلو تفل على عينة موياد اللوام كاب سدرامن كاب مويا كاب حبرسبهم تفليم أب حدا ويا وصلنا يحكمنا بوتاتات كوينهم زلا على إجام زوركت زلو أكلات نايتي مينستري تفل على سمويا نعم زلا على مسكانا كبام فتو الصوت عادي يكون مستينا سمويات عنا نحبرت سبوات عنا تباهلو أفغاد وترجع نحلوات تاش مزلو أكلات زتا سراوي أور سراوي من ساعات كالوتن كتريون كل خاملو ما حتبصحي ملو ما عاد نتحبر سب تعنون محسكو رزلو زيامون كمسكانو كبام لعلو الله عن مس زينا نزي معلتاوز قبر دلو نت حبرت سب تعنون محس قبر معلتاوي حبريتانا يتعنا مسكن يعني لنا دكتور يوسف يوهانس خبركم تخاطلتين حج دالينا يزنبرنا تحستو ابزي تزازيم الله سلامك تالكم نمسجن برك معلتي